بسم الله والصلاة والسلام على رسول الله. صحابیە پێغەمبەری صلی الله علیه وسلم حذیفە کوڕی یەمانی دبێژیتن پێغەمبەری صلی الله علیه وسلم گوت والذي نفسي بيده لتأمرن بالمعروف ولتنهون عن المنكر أو ليوشكن الله أن يبعث عليكم عقابا من عنده فتدعونه فلا يستجيب لكم. ئەف حەدیثە بۆ me وسە دیار دکەتن کو ئەگەر ئەم دەس ش بەڵەفکردنا خێرێ بەردەین دێ بوومە خرابی زەڤریتەڤە و هەروەسە دوعێت مە قەبیل نابن دێ بەڵایەک بوومە هێت دەف خودێ تەعالا و پشتینگی ئەم دوعا ژی بکەین دوعێت مە ژی قەبیل نابن. لەوما دوێ حەدیثێ دا پێغەمبەر صلی الله علیه و سلم بێژیتن والذی نفسی بیدی ئانکو ئەز بویکەمە یەک و نەفسا من دەستەوی دا لتأمرن بالمعروف ولتنهون عن المنكر ئانیش دێ دێ باشیە بەڵاف کەن ئان دێ خرابیە ڕێ لە خرابیە گرن ئانیش دێ دێ خودێ تەعالا بەڵایەکی بۆ بڕێکەتن پشتی هینگێ هین دوعا ژی بکەن ئێدی دوعات وە قەبیل نابن. هذا وصلى الله وسلم على محمد وعلى آل محمد.